بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میرا نام ہے محمد اسماعیل۔ تساں ݙیہدو میں یوٹیوب تے ویڈیو بݨیندا رہندا نا۔ ایویں تے میری ویڈیو کوں سبسکرائب کرو چا۔ اڄ میں بݨیندا پیاں برسین اچ۔ برسین دے فائدے ہوندن۔ مال کھمدے، ٻکری کھاندی ہے، ڳئوں کھاندی ہے، کھمدی ہے نا۔ او ولا کیا کریں، دودھ ݙیندی ہے۔ دودھ ولا کیا تھیندے؟ دودھ ولا ݙوہیندن، ولا چھوٹے ٻال پیندن، ولا بھدے ودے ہوندن۔ میں تہاکوں ہک ݙیہاڑے ݙسی ہم گندم دے بارے۔ گندم دی ویڈیو تہاکوں ݙتی ہم نا۔ گندم دی ویڈیو ہے، اوندے وچ پہلے تھریشر لڳدی ہے، ولا کٹھا، پہلے کپیندے، ولا تھریشر لڳدی ہے، ولا داݨے کریندے، گھر ونڄ تے دھوئیندن، ولا اے چکی تے ویندن، ولا اساں تساں کھاندوں، ولا بھدے ودے ہوندوں۔ ایویں تے اے گھاہ دے فائدے ہوندن۔ ہݨ گھاہ دے فائدے ݙکھاواں، اے ݙیہدے پئے سارا گھاہ ہے۔ اے گھاہ ہے یا کائنا؟ تساں میں کمنٹ ݙسو نا۔ اے گھاہ دے فائدے وی ہوندن۔ اے گھاہ انسان کھاندن یا ٻکریاں کھاندن؟ اے میں کمنٹ ݙسیسو۔ ہݨ تہاکوں ݙکھاواں سورج۔ سورج ݙکھاواں۔ اے ݙیکھو، اے ݙیہدے پئے سورج۔ اے نا سورج۔ ادھوں آسمان ݙیکھو۔ آسمان، آسمان کا نظارہ۔ ادھر سے پھر گھاس نیچے۔ دیکھیں۔ میرے خیال میں تو گھاس کے تو بہت سارے فائدے ہیں۔ آپ لوگوں نے ابھی تک ویڈیو نہیں دیکھی، میری ویڈیو دیکھ لیں، پھر سبسکرائب کریں۔ میری ویڈیو تو ابھی تک یہ دیکھی نہیں ہے، کب دیکھیں گے؟ ٹائم تو بتائیں مجھے، پہلے ٹائم بتائیں، پھر میں آپ لوگوں کو کہوں گا۔ میری ویڈیو کو آگے گھاس والی کو روکنا نہیں ہے، آگے آپ لوگوں کو دکھاؤں گا۔ ایں گھاہ نال ٻالاں کوں فائدہ تھیندے، او طاقت ہوندی ہے جسم وچ، ولا گھاہ وی چنڳا ہوندے۔ او مال کھاندے، ولا او دودھ ݙیندی ہے۔ ایویں ڳالھ ہے نا، دودھ ݙیندی ہے، ٻال کھاندن، چائے بݨیندو تساں میرے خیال وچ، چائے پیندے ہوسو۔ درختیں دے فائدے ہوندن، اے تاں ݙیہدے پیو درختیں ݙو۔ ہکے واری کٹھے کھڑن ݙو جڑواں۔ اے کٹھے کھڑن درخت، ٹھیک ہے۔ اے ݙو سارا گھاہ ہے۔ ہݨ تہاکوں ݙسیساں، تھریشر لڳدی ہے، ہر پاسے لڳدی ہے ہݨ تھریشر۔ ہݨ نویں مشین آئی پئی ہے، گندم الڳ کریندی ہے، باقی سارا کجھ اتوں اتوں سٹا چا گھندی ہے، باقی سارا کجھ الڳ کر گھندی ہے۔ ایویں ڳالھ ہے نا، باقی سارا کجھ الڳ کر گھندی ہے۔ ایں ویڈیو کوں مکمل ݙیکھسو تو اڳوں میں تہاکوں آکھیا نی گندم دے فائدے ہوندن، گندم دے فائدے ہوندن۔ اے ݙیہدے پیو، اے بھوں ہے، اے بھوں۔ اینکوں سݙیندے پوری ہے، پوری، پوری۔ اے ݙیکھو، اے کݨک پئی ہے، ٹھیک ہے۔ اے ساری ایویں سمجھ گندم ہئی۔ اے ہݨ گندم دے فائدے ہوندن، تساں ایویں چکی تے چا ویندے ہو، گھر پہلے اتھوں تھریشر لڳدی ہے، گھر چا ویندے داݨے، ٻروٹے پا تے گھر چا ویندے، ولا گھر اچوں دھویندن، صاف کریندن، ولا سدھا چا ویندے چکی تے۔ چکی تے پیہویندن، ولا اساں تساں کھاندے رہندوں۔ ہک میکوں ݙیکھو، اے مکمل ݙیکھسو میری ویڈیو کوں۔ میرے خیال ہے تو میری ویڈیو چنڳی لڳی ہے، اینکوں لائک we کرو چا، سبسکرائب وی کرو چا، ہک کمنٹ وی کرو چا۔ ہݨ میں اپݨا ویساں اپݨا گھر، ٹھیک ہے۔ ہݨ میری ویڈیو تو میرے خیال ہے چنڳی لڳدی ہے، اینکوں سبسکرائب کرو چا، ٹھیک ہے۔ میں تو تساں نال اجازت چاہنا، اڳلی ویڈیو تے ولا ملسوں۔